إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالًا كثيرًا ونساءً واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبًا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما والله ما خلق الله في الورى مثل محمد صلوات الله وسلامه عليه والله ما خلق في الخلق مثل محمد في الفضل والأخلاق فهو النبي الحاشمي المصطفى من خيرة العدنان لو حاول الشعراء وصف محمد وأتوا بأشعار من الأوزان ماذا يقول الواصفون لأحمد بعد الذي جاء في القرآن وإنك لعلى خلق عظيم أما بعد معاشر الأحبة الأخيار أوصي وإياكم أوصي نفسي وإياكم بتقوى الله عز وجل فإنها خير وصية وصاه الله تبارك وتعالى للأولين والآخرين ولقد وصينا الذين أوتوا الكتاب من قبلكم وإياكم أن اتقوا الله معاشر الأحبة الأخيار وها هو اليوم نتشاور في هذا اليوم المبارك حول مرارة الحزن وحلاوة الفرج حول مرارة الحزن وحلاوة الفرج روى إمام مسلم في صحيحه قوله صلوات الله وسلامه عليه عجبا لأمر المؤمن إن أمره كله خير لا يكون إلا للمؤمن إن أصابه الضراء صبر فكان خيرا له وإن أصابه الشراء صبر شكر فكان خيرا له دع الأيام تفعل ما تشاء وطب نفسا إذا حكم القضاء ولا تجرع للحادثة الليالي فما الحوادث للدنيا بقاء إن مع العسر يسرا إن مع العسر يسرا أقبل يا الإسلام إذا ربي خين يفار فني نجيها في رحمته إرقما سار ردي بوفني بودا تامسا قبابا جروت إسان يفتهو تامسا جبا أديم سجرون ما في سر ريسو يوهبة ربي تنمله إسو جبين إيمان خيتيخ اتمدى لبو نمني توكو إسان أدى بهي جراتو خندن ديني دام سجباتوكو خديني دنيا فجروتنا الدنيا آخرت إسم فيدو قبط دير ياتي واجو بيتو مرارة الحزن ويهدى جرويا ويهدى يادا كنتي هرار جرو الدنيا تنا
akkasuma furmaata eega rakkootii namni harkatuu jiraatu yaadu. Idan yaanni namatti ni seena, yaanni namatti ni dhufa. Yaanni tokko mana keeseenuun mala. Namni bifa adda addaatiin yaanni manasaa seena. Yaanni hancoraa namarratti fixu, kan nyaata nama wallaalchisu, gariin gurguddaan kan hiriyyaa ta'e biratti akka ati ijaan ol qabattee deemne si godhu, kan dhukkuba adda addaatiif si saaxilu. Yaanni kan uumaa rabbii sii kenne haga ija namarraa balleessutti ija si dhorku. Ilma namaa kana jiru jireenya isaa keessatti itti dhufuu jiraatan. Kaan gurbaa dargaggeessaatiin rabbi isa mokkore. Dhiiroo sababa isaatiin intalti badii mooraati jedhuftiidhaan halkan hin rafu. Kaan intala dubraatiin isa mokkore. Dhiiroo sababa intala diyaatiin gurbaan rabbi hin beekne qe'eetii ajjataa dhiiroo jechuuf halkan hin riiban qabu. Kaan fayyaan isa mokkore. Dhiiroo yoomumaan fayyee guyyuma tokko akka namaatti deema ja'a. Kaan dalagaatu afaan garagalee jiruun afaan garagalte. Kaan ammoo bultii keessatti rakkoon afaan garagalte. Kaan ammoo jaarsaa jaartii addaa baasuun halaalatti wal yaaduun rakkoo yaadaa keessa isa naqe. Namu akkuma wal dhabuun bifaan yaanni wal dhabnu tokko tokko nutti jiraatu. Idan yaanni kun hoggaa namatti dhufu hadhaawaadha. Jiruu nama wallaalchisa. Arrii sammuun nama baasa. Dhukkuba adda addaatiif si saaxila. Yoommoo irratti obsitee irratti sabbarte furmaanni yaada kanaa boodumasaa faanumasaati jira. Idan hadhaa yaadaatii fi bal'ina gammachuu furmaata yaada kanaa haja mata dureen arraa dura. Imaamanni arraa kana jaa ummata. Ilma namaa ta'ee ka yaadaan adda muramu hin jiru. Xiqqaatu guddatu haa wal dhabu malee ilmi namaa hundi yaada keessa jira. Kanaaf nabiyyaallahi Muhammad alayhi salaatu wassalaam waa'ee nama mu'minaa hoggaa dubbatu. Hadiisa ammaa kana keessatti ajaban li amri almu'min. Waa ajaa'ibaa dubbiin ummata mu'mintootaa nama ajaa'ibsiifti jedha. Dhugumatti nama ajaa'ibsiisti dubbiin warra rabbitti amanee, dubbiin warra rabbi beekuu nama ajaa'ibsiifti jedha nabiyyaallahi Muhammad alayhi salaatu wassalaam. Maaliif beektu wanni nama ajaa'ibsiiftuuf? Harkataaf gammadee dhabaaf hin gattu. Kanaaf waa harkateef wasanaa bahee dhabeef qalbiin hin cabtu. Kanaaf dhabaaf gaddee harkataaf hin boonu. Kanaaf harkatu rabbi beekaa dhabuus rabbi beeka. Kanaaf harkatu rabbi galatoonfata dhabu rabbi isaa shakkara. Kanaaf ajaban li amri almu'min inna amrahu kullahu khayr. Waa ajaa'ibaa dubbiin mu'mintootaa jedha. Harkatuus rabbiin naa kenne jedha. Anaan isarraa mul'atu. Laffa'eetiin fidajeettiin hin dhaadatu. Miskiinattiin hin dhaadatu. Bar ani af minshaali asii muree achiin qochuun beeka. Animoo hin jo'u. Kanaa kenne rabbi jedhee rabbiif galata gama rabbi isaatti deebi'a. Dhabu ammoo dhabasaa taraa qalbiin isan cabtu. Nama biraatiifis ija baasee hin bolalu. Godhii rabbiitiif ammoo rabbi shakkaree tadhabe ammoo irratti obsaayaa. Ajaban li amri almu'min. Kanaaf hoggaa yaadi tokko nama bu'e yoo ati gama rabbii keetii deebifte rabbiin furmaata isaa faanuma isaa sii goree wanni sii fixuuf. Meeti kogaa wal duraa duuba miira haa foonu ummata. Cinqii yaadaatiifi furmaata yaada sanii jaadu. Mee irratti ku ambiyoota rabbiitii wajjin turtii gaarii goona. Wayita hamtuun takka, balaan takka, yaanni takka jiruu jireenya isaanii keessatti itti dhufe
akkamitti isaan waan san qabanii rabbiin furmaata boodaan fideef nuti hoo achirraa maal barra yoo dalagaa keessatti yaadni nu dhufe yoo gama ilmaaniiti yaadni nu gale yoo gama jahaada manaati abbaa manaati yaadni nu gale yoo gama jiruu jireenyaati yaadni nu gale bifa kamiin yaada kana welkaam goonee furmaata isa boodaa mi'aa isa boodaatiin walibbaana ummata alislaami hoodda haadha ilmoo dhalte bira isin geessa hoodda haadha ilmoo dhalte biraan isin geessa dubbii ajabaa sitti hima ta qalbii nama qabsitu ta yoo sii garuu baatte ummaatiyyaaf galtu haboleetiyyaaf galtu akkooleetiyyaaf galtu shamarran keenyaaf galtu haati ilmoo isii haga itti jaalattu yoo isinii garuu baatte warri dhala ni beeka warri baatii sagal garatti deemee baatee baatii sagal itti rakkate ni beeka warri hadhaa laalaa cimiinsuu arke ni beeka hoodda haadha tanaa wajji torra alaa wahiya umma muusaa calayhi salaatu wassalaam haadha nabiyallaahi muusaati ummi muusaa calayhi salaam yeroon isiin ilma kana garaa qabdu yeroo cinqiiti ture yeroo rakkooti ture yeroodha mootummaan zamana sanii fir'auna labsa baase keessa isiin muusaa garaa qabdi labsa maaltu bahe zamana kana keessa amata kana keessa dhiira dhalattu hunda ajjeesu dubartii dhalattu hunda gabroonfatu waan ja'uun mootummaa fir'auna irraa labsameef idan mootummaan tana labsite ilma namaa ta'ee dhiira ta'ee kan dhalat waraanni ni gabaasa dhiira ni jeefama cinqii tana keessa yeroo hamtuu tana keessa muusaan garaa haadhaa jira ummata alislaam akkam gooti muusaa garaa jira dhiira ta'uu du'uuf ammoo ableen qaramte kana jirti dubartii taatee dhalattu amroo gabroonfatu gabroonfatamuudhaaf kana jirti ummata bani israa'el rakkoo hamtuun isaa mudatte ummata alislaam guyyaan rabbiin dhaabbatu ni dhufe za'aan rabbiin qiyyaa ni dhufte nabiyyillaahi muusaa ni dhalate alayhi salaam wayta kana وأوحينا إلى أم موسى أن أرضعه فإذا خفت عليه فألقيه في اليم ولا تخافي ولا تحزني إنا ردوه إليك وجاعلوه من المرسلين قام سلامات نفهم ربي يا بابا يا هذا موسى قراه لتوسع رجاء الرب نبينا cinqii fi yaada si jiraatu jiraatu ni uggalaa ammoo waa lama balla manaa seen ija'aan rab ilmoo dhaltu kana ilmoo arraa argatte kana dhabuun durat akkan dhabne mala sii baafna ja'aan rab du'a tana jalaa sii baafna daa'ima qalee dhalte jiidhaa kana bishaan kana haqilleessa addunyaa arra arke kana carqitti mari sadduuqa keessa taa'i bishaanitti darbu وأوحينا إلى أم موسى أن أرضعه فإذا خفت عليه فألقيه في اليم هذا تبت وكنا بنا الموباتي سجل قلت بعد تلالات إني مو إردت أقلت تركوا الدنيا إردت أقلت تن أبليتي دعاء أقلت سكرات الموت أبليتي دعاء إمن سورة kanaaf ergama rabbi sallallahu alayhi wa sallam dubartiin osoo deessuu dhalarratti duute shahiideedha li'anna sakraatul mawtii fi ciniinsuun obboleeyyan lameen 50-50 hoggaa dubartii shantama jiraachuu mala shantama du'uun mala waan taateef afaan qabrii geesseeti ka ilmoo tana fiddu qabriisii ijaan dhagarteeti ka ilmoon tun dhuftu qabriisii dabanaa ijaan dhagarteeti ka ilmoon tun dhuftu akkanatti himi jarana akkamti laaftu laallu kanaa min ka ilmoon dhufte addunyaa tanar kanaafin jaareef yoo isin isinii garu baatte laalaasi haadhaafni galtii waanin isin iddoo tana du'aa garteeti ka deemitu almuhim
وعلم بلما ناسين جين ولا تخافي ولا تحزني الموغنا يتيا دائم صداني ستين دفني إجا قدوم فتو الموغنا دربي جير رب الموغ ليس للتي فآننتك أفاني تلتقين تقلبي سي صدات تريفات قلبي تجرت توان سنبودة تهوتيب تهم بين نيتو أموني جراتا خم بين نيل نهر كمموني بدا خم بين الموقع نفوتي در بشام بحريت بيها وحي ربي نمي موسى تقول جبريل فيت ناسو إني بيها ربي سقلي ساتي لاتحاساتي لبيها وحي ربي أمام موسى تقول وعد وحي الإعلام بيسي سما هو بدك القلب تسفر هو كان يوم قل يوم نابو نور نابو ربي نمو قدي دوانو دبسي أكيسينا تقول دواتي بوش نمو قل يكيسين سنقو دوغو دي مالي ملايكان تفكس قول جيل جو إرقان سمي راتي قوتي قول جيل جو جبريل تفكس قول جنة ربي سقلي ساتي لجنة قروا وحي القلب ربي دبيت على القلب سي خيسا موسي سو دبيت على 50-50 قلت بشأن لا تدار البيت ماذا حدث بعد لو حان كنا زود يمو أجيب له فرعون أزيل أنا متجس وقدم هكذا ألف هذا ما ليس آسيا بنت مزاحم وقابنا وقابنا قربان إيرتو أركي وقابنا يتين آسيا لا تقتله عسى أن ينفعنا أو نتخذه ولدا يا مغرباها ننجزين إتيس هديانا أخنا نانو قدسا نفيدو ملا المغرى نانيس يتين هاتي ملا فرعون ودرت يا دي هيا سيريسة دي أهلي ما دوت يا أنا متعوى أن ياتو تهاجر وانتو قد تهاجر وقايسا منا موتيو لنكن متعوى يتيك تيسة ديما دوبتي مغالاتا ناولي كبا فيدا جانين هاربا خنين هو خوصفتو نفيدا نمدي دا تناس فيدا نمدي دا تناس فيدا نمدي دا ربي ما جاء وحرمنا عليه المراضع وحرمنا عليه المراضع من قبل فقالت هل أدلكم على أهل بيت يكفلونه لكم وهم له ناصحون أبليتين موسى أبليتين هذا موسى لهب موسى له دربني حلالا إيجاجرتي إيجا أرمك ما تغنادي دينما جنيه فيدو يتين نما جبان بيخالي تهلمون قد دخلا من جنيه وحبت تخنا نوض إيه نوض ينا هذا موسى كفيدا يا أخي لا ركو هم توفي فرمات ربي في دولالا ربي ما جاء فرضتنا إلى أمها كي تقر عينها ولا تحزن ولتعلم أن وعد الله حق ندي بفني فجاء ربي هذا موسى دي موسى ندي بفني أكا قلبي إسر رارفات في ياني تنك إبراديم في جاء رب ياني تنك ريف إسب إسان ربي والكناك بيادا في قمجوه إراؤف نجاء رب ولتعلم أن من لي أكبيت في ركو بود بلو الجرى أركت بوداس تمني جرى نبا بوداس أركت أجرى فيا بود ركوبا جرى ركوبا بود فيا جرى أرخي سبود قديمي جرى قديمي بود أرخي جرى جرون الدنيا تنا أكبيت لي في جرى لحظة أزمت دعاف مرتين ورمتين أزمت من موتي خيس القدة لا لا أكيد ربي هركاك وواهم دبومة الإسلام نبي الله موسى عليه السلام وإيسا خيسابه رف آياتنا ناغتم وأوحينا إلى موسى أن أسرع بعبد وأوحينا إلى موسى أن أسر بعبادي إنكم متبعون فأرسل فرعون في المدائن حاشرين إنها لشرذمة قليلون وإنها لغائبة إلى آخر الآية إلى أن جاء قوله تبارك وتعالى آيات سمع جاء فلما تراء الجماعان قال أصحاب موسى إنا لمدركون ربي الركو في بطء والبراك بياك بيش ربي إني راري الركة جن نما سر ركة ربي قرقار نما سر ركة ربي قرقار نما مرتين دعاء اتدبرت ربي دعا جلا باسي حواس جملة كموف جيم جلا ربي جملة لسان باسي حواس دكة فمي قدسي خدكة قدسي
حواس أبي مقات تقول يا رب خافوفي أو خاسي لا لا نبي الله موسى بفرعون جد توانته وإذا فرعون جمع إسافرته نبي الله موسى بور ربتها من إيراد برتيزاني أجيسوا فانبئ ربي موسى لوان جين ور ربتها من إفرق وجلا بقات وجين همنا تبرو إد فرعون دوران نابطوان كمير فرعون ورانا قدى همنا قدى كبا إشي وادك وإشي فدا نبتجيش نجيسوا مرتين رقية جلا بفردا جين أصوفي غني بشان الدفر وإذا خانا يعني همان قلبي جمي هيران شكل أمة موسى وجدهم التبوء يا موسى البحر أمامنا والعتب وراءنا أين المفار أي سبق أنه يا موسى درغة جبهة رقلت بودين تنعد أولا تنعمنا نباط يا موسى جعلي أسن نفد إبي إيراف دورتيها يديك أودا من أسن نفد أوفي همنا نباط يا موسى ما ربي خي الرمال ليل اندرمة يا موسى بنيسر نعجبت يا موسى أسيكا كلموف أسيكا جيبموف بودين تينيا خادمان تينيا أستاذ يا موسى ويحلاكا تينيا ويشينا تينيا جئينا نقابو سيني جئكي خيسا سيني ونجو انجرو هرار ومتكي ويجلق أبو يوتا تيمالي نبي الله موسى عليه الصلاة والسلام فنفجج بيستخن قال كلا أبو كيسي جدت الخلامي ميراب بدا إن معي ربي سيهدين ربي نواجه لنغر قال جلال سفرا جلال من أمسا أبو أكنامي أمسا هلا ربي أكنامي أمسا يا أمتا وإذا خانا ندفر فرمات إساء خلبسو إجات خمكا إساء نقول أفدين ندفر يا موسى بشان مدرت خانا بحر ما قد أجرت خنات إلى كذب قلته في بكاف ولا مدعي أمدهم خيسة حسين الأرض بشان أدابني في غرابه ويتموسى في أمد ساء خيسة به فرعون في وراني ولا كادي بشان ولد في أجد بود فرعون في ور فرعون وراني فرعون موت ما فرعون كبيني فرعون في جنو كذا يا الله خنافو أورسنا من بد نتعي كيف نجي أرب موتم ما فرعونا كبين فرعونا ميت ساني وهند سانيته مرتيد آجلا إسان بابنه كبين سانيته أبابون ريفو ما انتنا خبوياتو ران وانتر ريفو خان هراراتو ران وانتر ريفو ما خان نتدون جعني ويواتاتو ران خنو أرام أبا كبين إسان قولي أبا مكا إسان قولي خبجا إسان قولي نجي إسان قولي ربي موتم ما قوتو حق ساني خايداو قلت يا ربي يا نما ربي علم ومكر قلت يا نما ربي جرو مكر قلت يا نما ربي دلقا جاسي مكر قلت يا أبا ليتي ربي جاساسي مكر قلت ربي فرماتا والبراكبة ركو دونام بلون بودان جرسي ركو بود بلين أجر أبشر أكل إيتيني نبدو جانم نخينا أكل أكل تيني نبدو جانم نخينا شعيري نتريف وقاج الكبا جنة مالجا دع الأيام تفعل ما تشاء ويا خنايزي ويا وان في هذا لغتو ويا كن ويا ربيتي وان سخيس دلغم ربكو في بلو سترو تيجي ربي تو في داجرا كيبل مرتي ربي براسيل دوف كيبل يا درك ببراسيل دوف كيبل بو يبهي جرو تي خس سترو تو كيبل ازينو دمبلي تكا بهارا تكا هومج تكاجرو يروت تكينتو تزلال ميمين ركون زي مدى تيبي الدنيا مدان زيدو إلى الزوال واتو مدو جراتو يا تنايتين وليتين في قبابسين يادا تنايتين ركزين قبل جربي تنايتين هلالين ونهم جنوني لما بارك الله لي ولكم في القرآن العظيم ونفعني بما فيه من الآيات والذكر الحكيم استغفر الله لي ولكم ولجميع المسلمين ولي ذلك والقادر عليه بسم الله والصلاة والسلام على رسول الله وبعد الآن رسول الله لي فيك أجائب ما شاء الله ختيان أبادو المسافة لدي مدوفة أبادو المسافة لدي خرابو يشان جارو فيهم
ديفتا قويا شاني قويا جها ميلا قدين قبر إذن هر ريف ورتالي سنك إساني قبر في أداني خرا سيلا أوكا خرا حقا ديمن ديمن هر ري إنسان ديمن ميل لكك لا لا سي براها عربا خيشة دي سي ميلا قويا شان جها تربسد دي ديمو ديم نياتا في لغاتي غي هر ريف رفع دي ديمتو هر ري سان ميل لكك أخينا تادي غوما تادي ميلا تولشا هرري ميلا تابي غوبا بقى مرداني قلني غوبا در قيسا خنر فأتاني خلاسينا وقا خان غوبا يا أبا أكمل ربي ربلا كنا دانا نو خرا ديرا خرا ديرا في جنان يا أبو ربي خيجا بلا إيمن الرأك بيتو رهتو ليا المخيجا مين نازي جانا تلو أغرطا وقا تيكو ديماني بقو تاني بكتا كامورا باقو تجوهن تتيسا جنين مكاتي كاخنا ماس ريفو ميلا هرري تابي amma mo mira muta jowe kirinde hidagen jemanis yokon mejanis konya barat muta duja barati dewe rabbi wa kana goruf hojirisan garsisu wa rabbi tanafidu bi ghaf wa takazif fid sirako ka babibi namu ndagesa sivile sinidu fidi amma wa takaz goruf ka فقال كزلا ديمني سنجهد فوجدوه لأركب بي ربي اتدلني بقاء التروبي حلاك هو فقال هنا يا المخي قرتيجي أقرتيجي إيه زلانو دي هرده دي نعند الدبنين وفني مقالة ثلاث ديمنا أمتا خناو دي زلانو دي حلاك مني إيجي فقال ربي وانتك بجي بودسي أف مخينان خرسيك بلانتك سنوك فكزلا ديمو فيتر رحو قاسي أول جيتو وان ربين سي اول جي في كباك اي بني يا ولقال لجلال ناخذ نبي الله ابراهيم عليه السلام نبي الله ابراهيم وان زاهد قولا تكر رابو ردي برابو نو تكر جن رابو ردو قام بأني سلامة جاترس مرتيد آتف عدد بي حبتو نسرق قدبر عدد بي نمتو مالي بيدد ربابو إذن نمتك وخي إبدا سيدربو إبدا سيغرسي سني إبديوه طربان تكاؤل قويا أفرتم الرابورة دي أمانيك وراولي كبانيش دولا قويا أفرتم حقا يو اللاتي قبرة جبرتي اللاتي أوغي قمي قبوس تكت إبديش دي إذن إساقا إبدا هنا خيسة دربورة ركو هبتو يا دهما فرماني ربي خيامو دكيكا إساقا خيسة دربالي رتي إيقالي فرماني سامتي ريو وتالله لأكيدن أصنامكم بعد أن تولوا مدبرين فجعلهم جذاذا إلا كبيرا لهم لعلهم يرجعون قالوا من فعل هذا بآلهتنا إنه إلى أن جاء قوله تبارك وتعالى قلنا يا نار كوني بردا وسلاما على إبراهيم فأرادوا به كيدا فجعلناهم الأخسرين يا إبراهيم من سباسوا فلني من اتباه نجارب يا انا من ربيت يا من من باسو فيت ربي من سيد باسا في الرايك يا انا من ميلو في الدافة ربي سيلو في ديما في الرايك ربي النبي الله ابراهيم بالدجل باسي قلنا يا نار كوني بردا وسلاما على ابراهيم فارادوا به كيدا فجعلناهم الأخسرين نيهم جيسين يا رب خسارة إسان قلتين زيرو بزيرو إسان قولت أور رمى لبعض سان ورد أي إسلام الرمى لبعض سان جل إسان قولت يا رب رزالتي إساني تفشلت قولت يا رب قبري تخين خدت أمني ركبو دفر ما دفو في النفي معجزة إلى يوم القيامة دبتم تقر أمتو تنم نقر سر رافوتو قونيب جارب إبدان جنين جاتهيف خانمان قوم نكبنوي توتهيف حسبنا الله ونعم الوكيل قالها إبراهيم حين ألقي في النار قالها محمد صلى الله عليه وسلم حين الناس عندما يقول الناس أو قال نبي النبي الله محمد أمني ولدي سنيكا بمي سودان داقا هجي ربي نتجلانا قيبا فنيا زمني تهرا وآية إبراهيم تهاجرا أين زهرا
قال صفا مروان يشيني من لا لا الموديكو هذا منا قارا ولكت ديزي قاف انت براديم هذه منا جلا شديمت يا إبراهيم إلى من تتركنا صدقا قراجة فانا نديسي إيسا ديمت يا أبا منا مرتاج دائما نركاك يا إبراهيم بيا مغنين جرى بيا نقامل أماتك الجر بيا نعطى نقاتين جرى خيزا ندر بتيتم يا إبراهيم حظ يا دا قبان بيا نعطى نجرى بيا نقاتين جرى بيا ركو نبوف تيتم رب إن أجد يا زهر وانتك قدم دمتوا قال يا رب إني أسكنت ذريتي بواد غير ذي ذر عند بيتك المحرم يا رب ورخوا ليس الموت ياس إيس لفد قابوا